مزانی کی پٹگا با۔ السلام علیکم guys, good morning and welcome to a new vlog. ما حیران اوں، سمین پس گوں کئے گپایاں کڈک ءِ تہا۔ اے کڈک ءِ تہا، ما حیران اوں، اے کڈک ءِ تہا سمین پس گوں کئے گپایاں۔ ما اودا شتوں، گوشگاں کہ تو گردے مخلوق ءِ زہگاں جنے۔ من گوشت زاناں سمین گوں مڑتا کہ تو پچا گردے مردمانی زہگاں جنے۔ ما اودا شتوں شنکا گپایاں۔ انچو پورا چو مردم ءِ وڑا۔ واہ بھائی۔ مجرم گتا؟ مجرم گتا شما؟ مجرم گتا، مخلوق ءِ زہگ جتگاں۔ مخلوق ءِ زہگ ہمیش دست ءَ گتا۔ مرچی موسم پدا شپ نمے۔ باز وشیں موسم، نوں سرد بھی نہیں، گرمی موسم آئے گئے۔ ازانی کی پٹگا با۔ ازانی کی پٹگا نہیں، چڈا مر گئے سمی۔ ہاں ابا۔ ہاں ابا۔ ما سے کار تو شروع کرتے نو۔ ہاں ابا۔ ما سے تو تی زاگے گند کو۔ زاگے گند کو۔ چون زالبول گستا، زالبول گسے زینت نا، خوبصورتی۔ ہاں، ہاں۔ تو یہ چیزاں مننے نہ مننے نو؟ من نہ مننے۔ تنکی نہ مننے؟ نہ۔ گوستگیں ما ویڈیو بناتگ ات ملک ءِ، سمین گلگ کرتگ، شی شما منا نہ برتگ۔ مرچی سمین ءَ پیش دارگ، سمین ملک ءَ گندے۔ سمین پشت چی آں؟ ای چی آں؟ ہاں؟ سمی پیمازار شی میمی، مگشی چی آں شی میمی آں۔ اٹے ما ویڈیو کنی نا، اجالت بیتے۔ سمی میمی کجا؟ دست دراج کا۔ ملامت بوگے۔ سمین کلیڈے۔ پچنی بدے ورے۔ کلیڈا پچنی بدے ورے۔ ہاں، ورے نہ ورے۔ بچا، شکر پٹے۔ کلیڈا را۔ سمی۔ ورے؟ بزو بورے۔ جی سنگتاں، نوں تو سنٹرا چہ واپس، سنٹرا چہ واپس کہ مردم دل لوٹی نا سیٹ چائے بی بی۔ بلے مرچی بنتگا سوجی حلوہ، منی فیورٹ، چائے ضرورت نہیں۔ جی سنگتاں، فی الحال میں ولاگ اینڈ کنگا ہوں۔ امید کناں شمارا میں مرچی ولاگ دوست بوگا، ولاگ دوست بو ویڈیو لائک بکن اور چینل سبسکرائب نہ کرتا، چینل بھی لازم سبسکرائب بکن۔ ملنا انشاءاللہ باز جلدی کی ویڈیو۔ فی الحال ہر کجائے وش شادان باتے، اللہ حافظ۔ اور پشتا سن سیٹ کجام خوبصورت نظارہ۔